ہاں؟ ریلی کے لیے لینی پڑے۔ ریلی کے لیے۔ ریلی کے لیے بنا رہے ہیں۔ ریلی کے لیے بنا رہے ہیں۔ ریلی کے لیے بنا رہے ہیں ویڈیو۔ ریلی کے لیے۔ ہاں؟ کیا ہے؟ ریلی، ویڈیو بنا رہی، ریلی واسطے۔ کچھ نہیں ہے، کچھ نہیں ہے۔ گرنا پہ، گرنا پہ، گرنا آ راہ پچا کاکا، یہ ایشی ویڈیو چیئے بنائے گئے۔ راہ پچے، راہ پچے، راہ پچے دارا تو ویڈیو چیئے بنائے گئے۔ ویڈیو میں آیا بہانہ ہے، ویڈیو بھی بہانہ ہے۔ ادا گوازگے ضرورت چی ہے؟ اے شغل ششمی گھنٹے گوازگا یا؟ سور کوئی بل سور۔ رائل گوازی دی پیدا کی۔ ہاں؟ رائل گوازی دی پیدا کی۔ سور رائل وہ چی کا؟ رائل گوازی کے رائل ہوٹل۔ رائل گوازی سب بندی کرے۔ سب بندی کرے کے۔ ادا گورا چین بنائے بچے کے بس صحیح ہے۔ بچے نہ، آگے چے بگڑے۔ آنگو برے اوشتے گھرے تے پٹوا۔ آموچ کا مجنن، شما وتی تلکا سرپینت، شما آئی تلکا چی سرپینت؟ شو ویڈیو چیئے بنانے کے، ویڈیو غلط تو نہیں، میں راہ بھی پچے، چیز بھی پچے۔ خیر۔ بلے، بلے گوشا۔ انچو کہ شما گندگ ءَ کہ بار بار ایف سی آئے گئے اور زورانسری انچیں یک سچویشن کریٹ کرنے کی کوشش کرنے کی کہ استیں جنگ بھی۔ انی ما ہمدا اوشتاتگ تاں راہ سرا، راہ بھی کلیئر، چیز بھی کلیئر، اشی تو ویڈیو شما چی واسطہ بنانے گے؟ ما ویڈیو ما ریلی بنانے گے، تو کہ ریلی تو کا بچا واسطے وزایتی ویڈیو بنی۔ مگو ما واسطے ریلی واسطہ ویڈیو بنانے گے تو اتکا شن کو تے واڑیل صاحب، تو واڑیل صاحب چی کہ شما کول ڈاؤن بہ، شما پشتا بہ، اشانی مقصد ہمیش کہ ادا یک انچیں، یک کسے شنی ماحولے بہ بی کہ ما پدا استے شن کرنے کی کوشش کریں۔ پدا ما استے ہما تشدد ماحولے شن بکن، بچک جذباتی بہ بن۔ و پدا استیں انچیں گپے چیزے بی پدا ما اشانی سرا لاٹھی چارج بکنیں یا چیزے بکنیں۔ تو کلم کلا شما گندگے کہ ایف سی والانی گنڈا گردی ہوں، دیم پہ دیم گنڈا گردی ہیں گوادر شہر توکا میرین ڈرائیو سرا، و مردم گوشاں کہ اے ملک استیں جمہوری ملکے، تو جمہوری ملک شما گندگے کہ چونے، چونے جمہوری ملکے کہ استیں احتجاجی بھی حق نہیں مردماں و استیں روڈ سر اوشتگے بھی حق نہیں مردماں۔ مردم جمع بہ گئے و عظیم دوست ءِ بھی فیملی بھی اتکا و دگہ لاپتہ افراد ءِ فیملیز کہ استاں، آ اتکگاں، اوشتاتگاں ہمدا و چیزے ٹائم ءَ رند انشاءاللہ ریلی در کئیت۔ انی ماحول، کوشش ہمیش کہ ماحول ءَ ما ٹینس بکنیں۔ انی بچک چادرے بندگے، چادرے بندگے و روڈ ءَ کلیئر کنیں کہ مئے کوشش ہمیش کہ استیں اے وڑ مہ بی، پدا مئے سرا یک الزامے بہ بی کہ استیں شما اے چیز کتا، شما آ چیز کتا۔ یک مزنیں کوششے ریلی ءِ ناکام کنگ ءِ کہ ہمے کہ ٹاپکیں، لاپتہ افراد، ایشی چکا ریلی کت مکاں مردم۔ او مردم ہم ترسینے داں کہ مردم اے ریلی ءَ شامل مباں۔ ما استیں میڈیا بہ پیش داریں کہ چندے مردم اے استیں اتکگاں ادا اوشتاتگاں۔ بار بار ادا آئیگ، ادا چکر جنگ، دومی سیمی رندے آئیگ ہمدا روڈ سرا چکر جنگ ءِ کوشش ہمشی کہ استیں مردم بترسینے، ترس پیداک بکنے مردماں دل توکا۔ گوادر شہر ءِ، گوادر شہر ءِ مین روڈ ءِ میرین ڈرائیو ءِ و کلم کلا ادا گنڈا گردی کنگے ایف سی۔ خیر مبارک، خیر مبارک۔ ما جذبات نے، ما بالکل کول۔ منا ما وڑ گپ ہے، منگو ما وڑ کنگے تا۔ چیزے ٹائم ءَ رند انشاءاللہ ریلی ترکے، مردم بھی جمع بہ گئے۔ دیما پولیس اوشتاتا، پولیس بکتر بند و پولیس اوشتاتگاں و چن ایف سی یکوئی راؤنڈ جنگے، ہمے روڈ سرا راؤنڈ جنگے کہ ہمے روڈ سرا مردم اوشتاتگاں، تاکہ مردمے استیں کم و انگو آنگورے بکاں، ما شروع بہ بیں لاٹھی چارج بہانہ۔ گوادر ءِ یک صحافی بھی مرچی ما نگندگیں کہ ایونٹ ءَ کور کنگیں، سوائے سوشل میڈیا ءَ۔ او شمے دیما لائیو ءَ شما دیت کہ اسے چتو اشانی ری ایکشن، اشانی انچیں خوف ءِ، انچیں ماحولے پیدا کنگیں کہ اسے ما بترسینے۔ او اشانی ہمے کہ ریلی، ریلی ناکام بکنیں۔ ہمینچو مردم آئیگے آنی مردم لاتے آ سائیڈ ءَ اوشتاتا، کوشش ہمشی کہ مردم بترسینے۔ او اے ریلی ءَ مکناں او ریلی اشانی ناکام بہ بی۔ او انشاءاللہ ما ریلی ءَ کنیں۔ او اے گنداں بھی کہ ریلی چتو بی۔ او مئے کوشش بھی ہمشی کہ ما، مئے سرا گپ مہ بی۔ انی نماز سب بندگ بیگے، ما انشاءاللہ نماز ءَ رند پدا لائیو بئیں۔ انشاءاللہ ریلی بھی و شما لائیو ءَ پدا ما پیش داریں انشاءاللہ۔